ئەمدى بۇرۇنقى دەۋرىمىزدە بۇ مۇقەددىمە دېگەن گەپ ئۇرۇش ۋاقتىمىزدا بەش بۆلەك بولىدىكەن. ئالدىنقى قىسىم، ئارقا قىسىم، يان، ئوڭ، ئوتتۇرا دەپ. شۇنىڭغا ئوخشىتىپ، كىتابنىڭ ئۆزىنى ئومۇمىي ئەسكەرگە ئوخشىتىپ، ئاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ما قالغاننى، ھېلىقى كىتابنى قالغان دەيدىغان قىسىملارنىڭ ئۆزىنى مانا ئالدى، كەينى، ئوڭ ۋە ئوتتۇرا دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى ئالدىدىكى قىسىمنىكى ئەسكەرنىڭ ئالدىدا ماڭغان ئادەمنىڭ ئۆزىنى مۇقەددىمە دەيدىغان ئىش باركەن، شۇ ئېتىبار بىلەن ئاندىن ما كىتابنىڭكى مۇقەددىمىسىنى مانىغا ئېلىپ، ئارىيەتكە ئېلىپ، ئاندىن كېيىن مۇقەددىمە دەيدىغان نېمە ئۇ گەپ. گەپ بولغاندىن كېيىن، يەنى مۇقەددىمەتۇن دېگەن گەپ ئەسلى قەددەمە يۇقەددىم ئىلگىرى قىلدى دېگەن گەپ. ئىلگىرى قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى، بۇ يەردە ئىلگىرى قىلدى ئەمەس. بۇ يەردە بىر ئادەم ئىلگىرى قىلمايدۇ. يەنى بۇ مۇتەقەددىمەتۇندىن ئىبارەت بولغان تەپەئەلە بابىدىن چىققان نېمە ئۇ؟ مانا ئىسىم پائىلنىڭكى ئۆزىچە شۇ. ھازى مۇتەقەددىمەتۇن دېگەن نېمىدە مەنىدە. يەنى بۇ ئىلگىرى بولدى دېگەن نېمىدە بولغان بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. شۇڭا بۇ يەردە مۇقەددىمەتۇن دەپ مۇشۇنداق دېيىشكە سەۋەبچۇ شۇ. ئەمدى بۇ يەردە مۇقەددىمىنىڭ ئۆزىدە پاساھەت ۋە بالاغەتتىن ئىبارەت بولغان گەپنىڭ ئۆزى توختىلىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىلىم بالاغەت، ئىلىم بالاغەت ھەممىمىزگە مەلۇم. ئىلىم بالاغەتنىڭكى ئۆزى مائانى ۋە باياندىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭدىن باشقا بەدىئىينىڭكى كۆرسەتكەن ئاي پىرىنسىپلىرى، بەكەتكەن پىرىنسىپقا ئاساسەن، بۇ ئادەم ئۆزىنىڭ ئىچىدىكى نەرسىنى شۇنداق ئىپادىلەپ دېگەن بولسا، دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئىلمى نېمە بولىدۇ؟ بالاغەتلىك بىر گەپچۇ بولىدۇ. بۇ ئادەمنىڭ گېپى بالاغەتلىكچۇ گەپ بولىدىغان گەپ. بولمىسىچۇ بالاغەتلىك بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بالاغەتلىك بولۇش ئۈچۈن جەزمەن ئۇ گەپنىڭ ئۆزى كالام بولۇشى كېرەك، جۈملە بولۇشى كېرەك. كالام جۈملە بولغاندىن كېيىن ئۇ دېمەكچى بولغان گەپنىڭ ئۆزى مانا بالاغەتلىك ۋە پاساھەتلىك بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى پاساھەتلىك دېگەندە دەيدۇ، يەنى بەش-ئالتە خىل نەرسىدىن خالىي بولۇشى كېرەك. ئۇ نەرسە بولماسلىقى كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئىچىدىكى گەپنىڭ ئۆزىنى، گەپنى دېيىش ئارقىلىق خەق بىلىدىغان گەپنى دېيەلمىسا، ھەم ئۇ ئاغزىغا كېلىدىغان گەپنى ھەم ئۇقمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ گېپى دېگىلى بولامدا؟ ئۇنى بالاغەت دېگىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە پاساھەت ۋە بالاغەتتىن ئىبارەت بولغان بۇ ئۈچ پەننىڭكى ئالدىدا گەپ قىلىشنىڭ ئۆزىچۇ شۇ. جەزمەن مانا بۇ ئىلىم مائانى ۋە باياننى تەتقىق قىلىشتىن بۇرۇن، بىز كالامنىڭ ئۈستىدە بولغاندىكىن شۇ كالامنىڭ ئۆزى مانا پاساھەتلىك بولۇشى ھەم بالاغەتچۇ بولۇشىچۇ كېرەك. پاساھەت بولغان ۋاقىتتا قانداق بولىدۇ؟ پاساھەت دېگەن ئۈچ خىل نەرسە سۈپەتلىنىدۇ. ۋە ئىككى خىل يا ئۈچ خىل نەرسە بىلەن بالاغەت دېگەنچۇ ئىككى خىل نەرسە پاساھەت نېمە قىلىدۇ؟ سۈپەتلىنىدۇ. شۇ نەرسە بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئىلىمنىڭ ئۆزى، كالامنىڭ ئۆزى بالاغەت بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر كالامنىڭ بالاغەت بولۇشى، ئاندىن كالام بولغاندىن كېيىن كالامنىڭ بالاغەت ئىككى نەرسە بىلىش بولغاندىن كېيىن ئىلىم بايان ۋە ئىلىم بايان مائانىنى ئۇقۇش ئۈچۈن بۇ كالام بولۇشى كېرەك بولغاندىن كېيىن شۇڭا بۇ يەردە پاساھەت ۋە بالاغەتتىن ئىبارەت بولغان بۇ ئىككى خىل نەرسە ئۈستىدە توختىلىش سەۋەبچۇ شۇ. ئەمدى بىر ئادەم ئۆزىنىڭ ئىچىدىكى گەپنىڭ ئۆزىنى، ئادەمنىڭ قەلبىگە يەتكۈدەك، تەسىر قىلغۇدەك، ئاشۇ ئادەمنىڭ رەسمىي، ئۇ ئادەمنىڭ پىكرىنى ھەممىنى ئوڭشىغۇدەك، مۇنداق بىر دەرىجىلىك گەپنى قىلىش ئۈچۈن جەزمەن ئاڭلىغان ئادەمنىڭ ئۆزى، دېگەن گەپ، دەۋاتقان ئادەمنىڭ گېپىنى چۈشىنەلەيدىغان بولۇشى كېرەك. ئۇقالايدىغان بولۇشى كېرەك. ئۇنىڭ ئىچىدە ئۇقالمايدىغان، ئۇ قائىدىسىگە چۈشمىگەن گەپ بولسۇن، ئۇقمىسا ئۇ ئادەمنىڭ قەلبىگە قانداق يېتىدۇ گەپ؟ شۇڭا بۇ يەردە بالاغەت، پاساھەتنى ئوتتۇرىغا قويۇشقا سەۋەبچۇ شۇ. شۇنىڭدەك بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ ئۇيغۇر ئەدەبىياتى ۋە يازغۇچىلارنىڭكى، شائىرلارنىڭ ئاساس نېمىسى مانا مۇشۇنىڭغا ئاساس قىلىنىدۇ. ئەگەر شۇ ئادەمنىڭ گېپى رەسمىي ئۆز ئىچىدىكى پىلانلىغان ئاشۇ پىكىرنىڭكى ئۆزىنى بۇ ئادەم يازماقچى بولغان بولسا، جەزمەن يازغان قەلەمنىڭكى ئۆزى، يا خەتنىڭ ئۆزى، يا سۆزنىڭ ئۆزى جەزمەن ساپ ئۇيغۇر تىلى بولۇشى كېرەك. ئۇيغۇر خەلقى ھەممىنى چوڭ بىلگەن بولۇشى، ئاندىن كېيىن شۇ ۋەقەنىڭ ئۆزىنى شۇ ئادەم شۇ بىلگەن ئاسان، مەن تىلغا كەلمەيدىغان يا ئۇقمايدىغان تىلنى ئىشلەتمەستىن، شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ۋەقەنىڭ ئۆزى ناھايىتى ئېنىق، ئوچۇق، مانا ئاشۇنداق بىلدۈرەلەيدىغان بىر لەۋزنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن كېيىن بىلدۈرگەن بولسا، بۇ نېمە ئۇ؟ ئەڭ نېمە ئۇ؟ ياخشى ئادەم. ۋاي يازغۇچى، كىتابى بەك ئوبدان دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئاتىلىدىغان گەپ. بۇ ھەممە مىللەتتىچۇ بار. چۈنكى ئاللا تائالا بىر ئىنساننىڭكى ئىنسان قىلىپ، شۇ ئىنساننىڭكى ئۆز ئىچىدىكى نەرسىنى بىلدۈرۈشنىڭكى ئۆزى بىر ئالاھىدە نېمە، بىر نېمەت. ئىنساندىن باشقا ھېچقانداق بىر نەرسە شۇ بولماقلىق. ئەمما ئىنسانغا شۇ بولۇقلۇق بۇ. بۇ نېمە ئۇ؟ كاتتا بىر نېمەت. بۇ ئالدىنقى دەرستە دەپ ئۆتتۇق. ھەم قۇرئانى كەرىمدە ئاللا تائالا بۇنى ئالاھىدە تىلغا ئالىدۇ. ۋەئەللەمەل ئىنسانە ما لەم يەئلەم. ئەمدى پاساھەت. پاساھەت دېگەن نېمە دېگەن گەپ؟ پەسەھە يەپسۇھۇ پەساھەتەن دەيدىگەن ئاشكارا بولدى، ئاشكارا قىلدى دېگەن گەپ. بۇ نېمە؟ لۇغەت مەنىسى بايان دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى بايان قىلدى، ئاشكارا قىلدى. يەنى ئۆزىنىڭ ئىچىدىكى گەپنى بۇ ئادەم ئاشكارا قىلدى، سىرتقا دېدى دېگەن نېمىدە ئۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. بۇنىڭ لۇغەت مەنىسىچۇ مۇشۇ. لۇغەت مەنىسىچۇ مۇشۇ. ئەمدى پاساھەت دېگەن گەپ مۇشۇ بولغاندىكىن، بۇنىڭ بىلەن بىز ئۈچ خىل نەرسە نېمە قىلدى دەيدۇ مۇسەننىپ؟ سۈپەتلىنىدۇ. بىرىنچىسى مۇفرەتنى سۈپەتلىنىدۇ. مۇفرەتنى. مۇفرەت دېگەن نېمە؟ يەنى كالام ئەمەس. يەنى ئۇ كەلىمىنىڭكى ئۆزى سۈپەتلەيمىز. نېمە دەيمىز مانا؟ ماۋۇ ئەجەب بىر پاساھەت كەلىمە ئىكەن دەيمىز. بۇنىڭ بىلەن سۈپەتلىنىدۇ. بۇنىڭ بىلەن سۈپەتلىنىدۇ دېگەن گەپ، يەنى شۇ دەۋاتقان گەپنىڭكى ھەر بىر كەلىمىسىنىڭ ئۆزى پاساھەت بولۇشى كېرەك. مانا بالاغەت بولۇش ئۈچۈن. يەنە بىرسى ئاندىن كېيىن قانداقكى بۇنىڭ بىلەنمۇ يەنە كالامنى نېمە قىلىدۇ؟ سۈپەتلىنىدۇ ۋە مۇتەكەللىمنى سۈپەتلىنىدۇ. ئۈچ تەرەپتىن كېلىدۇ پاساھەت بولۇش ئۈچۈن. ئادەمنىڭكى دەۋاتقان گېپىنىڭكى ھەر بىر پارچىسى پاساھەت بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇ پاساھەت بولغاندىن كېيىن بۇ بىر قانچە كەلىمىدىن قۇراشتۇرۇلغان كالامنىڭ ئۆزى پاساھەت بولۇشى كېرەك. ھەم ئادەمنىڭ ئۆزىمۇ پاساھەتلىك بولۇشى كېرەك. يەنى ئۇ ئادەمنىڭكى گەپنىڭ ئۆزى ئاشتاق بولغان بىلەن، ما ئادەمنىڭكى كۆڭلىدە شۇ گەپنىڭكى ئۆزىنى ناھايىتى ئوبدان بىر شەكىلدە، گەپ تىڭشاۋاتقان ئادەمنىڭ قەلبىگە تەگكۈدەك، تەسىر قىلغۇدەك مۇنداق بىر گەپنى قىلىش تالانت بولمىسا، ئۇ چاغدا ھەرقانچە چىرايلىق گەپنى قىلىپ كەتكەن بىلەن، قائىدىگە چۈشۈرۈپ، ئۇيغۇرچە ساپ گەپنى قىلىپ كەتكەن بىلەن، ئۇنىڭ ھېچقانداق مەنىيىتى ئۇ چاغ بولمىسا، ئۇمۇ پاساھەت بولمايدۇ. ئۇنداق بىر ئادەم قىلالمىسا، ئۇ چاغدا ئۇ كالامنىڭ ئۆزىنىڭ بولمايدىغان گەپ، پاساھەتچۇ بولمايدىغان گەپ. شۇڭا بۇ ئۈچ خىل نەرسە نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ بۇنىچۇ نېمە سۈپەتلىنىدۇ دەيدۇ. ئەمدى بالاغەتچۇ؟ بالاغەتنىڭكى لۇغەت مەنىسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ يەنى يېتىش دېگەن نېمە ئۇ گەپ. يەنى بەلەغە يەبلۇغۇ دېگەن گەپ، بەلەغە زەيدۇن ھازا. يەنى بەلەغە ھازا لىھازا دېگەن گەپ، ماۋۇ مانىغا يەتتى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ما مانىغا ئۇلاشتى دېگەن گەپ. بۇ ئۇلاشتى دېگەن گەپ. ئۇلاشتى دېگەن گەپ بولغاندىكىن، يەنى ما يەردىكى يىراقتىكى نەرسە ما يەرنىڭ ئۆزىگە مۇنداق شۇ مۇشۇ يەردە بېرىپ مۇنداق بېسىپ يەتتى دېگەن گەپ بولىدۇ. تەگدى. جەزمەن دەل جايىغا تەگدى دېگەن گەپ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بالاغەت دەيمىز. بالاغەت دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، بالاغەت ئىلمى دېگەن ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بالاغەت ئىلمى دېگەن بىر ئادەمنىڭكى دەۋاتقان گېپىنىڭكى ئۆزى، گەپ تىڭشاۋاتقان يا ئوقۇۋاتقان ئوقۇرمەنلەرنىڭ ئۆزىگە يازغان كىتابىنىڭكى، ئاش گېپىنىڭكى ئۆزى بىۋاسىتە ئۇنىڭ قەلبىگە، ئەسلى يۈرەككە تەگكەن گەپ. ئەسلى ئۇ ئادەم ئەھۋال قانداق، شۇ دەل شۇ يەرگە تەگكەن گەپ. تەگكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ئانا بۇ گەپنى ئۆزى تەسىر قىلىپ، ھە، مۇنداق ئەمەسمۇ، ئانداق ئەكەن ئەمەسمۇ دېگەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلدۈرىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ كالامنىڭ ئۆزى، بۇ كىتاب يا بۇ سۆزنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ بالاغەت بولىدىغان گەپ. ئىلىم بالاغەت دېگەن شۇ، مۇشۇنى ئۆگىتىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىلىم بالاغەت دېگەن ناھايىتى نېمە ئۇ؟ ئوبدان بىر پەن. بولۇپمۇ مۇشۇ ئەھلى ئىلمى، دىندا ئوقۇۋاتقان كىشىلەرنىڭ ئۆزىگە بەك مۇھىم. چۈنكى گەپ قىلىش ۋە ئۇنى ئۇقتۇرۇش بۇ بىر ماھارەت، بۇ بىر ئىلىمنى تەقەززا قىلىدۇ. چۈنكى بىزنىڭكى دىنىي ئىلمىمىزنىڭ ئۆزى كىشىلەرگە نېمە قىلىش، ئۆزى بىۋاسىتە قىلىشتىن باشقا، ئۆزىنىڭكى ئەتراپىدىكى كىشىلەرگە يەتكۈزۈشنى ئاساس مەقسەت قىلىدۇ. نېمە قىلىدۇ بۇنى؟ ئاساس مەقسەت قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ئاللا تائالادىن چۈشكەن ۋەھىينىڭكى ئۆزىنى، ئۆزى نېمە قىلغان؟ ئۇنى يەتكۈزگەن. ئۇنىڭدىكى ساھابىلەر ئۈچۈن يەتكۈزگەن. ئۇنىڭدىكى ساھابە يەتكۈزگەن. ئۇنداق بولغاندىكىن، ئۆلىمالارنىڭ ئۆزى ۋارىس بولغاندىكىن پەيغەمبەرنىڭ ئۆزىگە شۇ گەپنىڭكى ئۆزىنى، شۇ تەلىمات، شۇ ئەمر پەرمان، شۇ ۋەھىينىڭكى ئۆزىنى يەتكۈزۈشتە، بىز ئۇيغۇر مىللىتى بولغاندىكىن، ئۇيغۇر مىللىتىنىڭكى ئەدەبىي قۇۋۋەت ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ گىرامماتىكا دېگەنلىدەك سەرپ قائىدىنى ئۆزى رەسمىي بىلىپ، شۇ ئارقىلىق كىشىلەرگە نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنى يەتكۈزۈشنى تەقەززا قىلىدۇ. تەقەززا قىلغاندىكىن بىزگە نىسبەتەن ئوقۇپ قويۇش بىر گەپ. ئۇنى ئۆزى ئادەم چۈشىنىۋېلىش بىر گەپ. چۈشەنگەندىن كېيىن ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە دېيىش بىر ماھارەت. ئۇ بىر ئىش. بىزنىڭكىدە كۆپىنچە ۋاقتىمىزدا مۇشۇ ئىش كام. ئەمدى ھەممىسى نېمە ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ھەر ناتىق، ھەر شۇنداق ئالىملىرىمىز بۇ ئۆتكەن تارىختىن بۇيان ئۆتۈپ بىزگە مۇشۇ دىنىمىزنى مۇشۇ يەرگە شۇ يەتكۈزۈپ كەلدى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلار بەك ھېلىقى گەپدان نېمە بولۇپ كەتكەندىكىن، بۇ ئېتىباردا بىزنىڭكى دەرىجىمىز، سەۋىيەسى بۇنىڭكى نەچچە ھەسسە يۇقىرى بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇر تىلىنىڭكى ئەدەبىياتىنى ۋە ئۇنىڭكى تارىخىي ئەھۋاللارنى، ئۇنىڭكى گىرامماتىكا ۋە يېزىقچىلىق دېگەندەك، مۇشۇنداق سۆزلەش دېگەندەك پەننىڭ ئۆزىنى بىلىشىمىز كېرەك. ناھايىتى ئوبدان بىلىشىمىز كېرەك. بولمىسا شۇ مەن بىلىۋالدىم دەپ ۋاڭ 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 گەپ قىلغان بىلەن ئىككى ئېغىز گەپ قىلىپ ئۇ ئادەمنى ئۆزى زېرىكتۈرۈپ قويساق ھەم شۇ بولمايدۇ. ھەم ئۇنى چۈشەندۈرۈشنى توغرا چۈشەندۈرۈشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن نېمە بۇ؟ بۇ پەن ناھايىتى مۇھىم پەن. ئەمدى دەيدۇ، بالاغەت بىلەن كالام ۋە مۇتەكەللىملەر نېمە قىلىنىدۇ؟ سۈپەتلىنىدۇ. سۈپەتلىنىدۇ. ئەمما مۇپرەتنى سۈپەتلەنمەيدۇ. نېمىشقا؟ كالام، چۈنكى بىر مەزمۇننى بىلدۈرىدۇ، ئەنە، كالام دېيىش ئۈچۈن. شۇ مەزمۇننىڭ ئۆزى، مۇخاتەبنىڭ ئۆزى قانداق يېتىدۇ؟ بۇ مەنپەئەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن كالام بولغان گەپ. شۇنىڭ بىلەن ما كالام بەلىغ كالامكەن. بالاغەتلىك سۆزكەن ئەمەسمۇ؟ ئاجايىپ گەپ قىلىدىكەن ئەمەسمۇ؟ دەيمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇتەكەللىم. يەنى مۇتەكەللىمنىڭكى ئۆزىمۇ بالاغەت بولۇش دېگەن گەپ. يەنى مۇتەكەللىم بولغان ئادەمنىڭ ئۆزى، گەپ قىلماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى يا يازماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى جەزمەن ئۆزىنىڭكى ئىچىدىكى نەرسىنى مانا ئاشۇنداق تەلەپپۇز ئىشلىتىپ، لەپزىنى، كەلىمىنى ۋە سۆزلۈكنى ئىشلىتىش ئارقىلىق ئىككىنچى بىر ئادەمگە يەتكۈزىدىغان بىر قابىلىيەت بولۇشى كېرەك. شۇڭا ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە دەيمىز؟ ۋاي، بالاغەتلىك گەپ قىلغان ئادەم ئىكەنغۇ دەپ شۇ چاغدا شۇ بۇنى تەپسىر قىلىمىز، تەۋسىيەچۇ تەپسىر قىلىمىز. قىلغاندىن كېيىن بۇنىڭدا كەلىمىنىڭكى ئۆزىنى نېمە قىلىنمايدۇ؟ بالاغەت كەلىمە دېگىلى بولمايدۇ. چۈنكى بىر سۆزلۈك، بىر كەلىمە ئۇ چاغدا بىر ئادەمگە بىر نەرسە يەتكۈزەلمەيدۇ. مەسىلەن، دەپ قويدى، زەك دېسەك، ھەممە ئادەم قارايدۇ، نېمە دەۋاتىدۇ بۇ ئادەم دەپ. دېگەندىن كېيىن، يەنى بۇ يەردە ئىلىم بالاغەتتىن ئىبارەت بولغان بالاغەتنىڭكى مەنىسى ئۇنىڭدىن چىقمايدۇ. چىقماي، ئۇ تىڭشاۋاتقان ئادەم ئا گەپنى ھېچ نەرسە پايدىلانمايدۇ. يەنى قۇلىقى، قەلبىگە يەتمەيدۇ. يەتمىگەندىن كېيىن، شۇڭا بۇ نېمىدە بالاغەت دېگەن گەپ بىلەن نېمە، كەلىمە مۇپرەت بولغان، مۇپرەت كەلىمىنىڭكى ئۆزىنى، يەنى بىر سۆزلۈكنىڭكى ئۆزىنى جۈملە بولمىغان ھالەتتىكى سۆزنى نېمە قىلغىلى ئۇنى مەن سۈپەتلىگۈچى بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى پاساھەتكە كەلدۇق. ئەمدى بۇ تەرتىپ بىلەن. چۈنكى بالاغەت، پاساھەت ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق نېمە؟ پاساھەت بولۇش ئۈچۈن نېمە؟ بالاغەت بولۇش ئۈچۈن جەزمەن بالاغەت بولىدىغان كالامنىڭكى ئىچىدىكى كەلىمە پاساھەت بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن پاساھەت بالاغەتنىڭ نېمىسى ئۇ؟ بالاغەت بىر پارچىسى. پارچىسى بولغاندىن كېيىن ئالدى بىلەن پارچە شۇ باشتا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن پۈتۈن كېلىدۇ. شۇ ئېتىبار بىلەن پاساھەتنىڭ گېپىنى شۇ باشتا قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بالاغەتنىڭ گېپىنى قىلىدۇ. نېمىشقا دېگەندە، بىر كالامنىڭكى پاساھەت بولۇشى، بالاغەت بولۇشى ئۈچۈن شۇ كالامنىڭكى ئىچىدىكى كەلىمىلەر پاساھەت بولۇشى كېرەك. پاساھەت بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ پاساھەت بولغان كەلىمىنىڭكى ئۆزىدىن كالام تەركىب تاپىدۇ، جۈملە تەركىب تاپىدۇ. ئۇنىڭ ئۈچۈن كالام دېگەن، بالاغەت دېگەن نېمىكەن؟ مۇرەككەپ. پاساھەت دېگەن پارچە. ئۇنداق بولغاندىكىن ئالدى بىلەن نېمىنىڭ گېپىنى قىلغان گەپ؟ پارچىنىڭ گېپىنى قىلغان گەپ. پارچىنى كېلىپ، ئاندىن كېيىن پارچىنى رەسمىي ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇرەككەپ بولغان بالاغەت چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن بالاغەتنىڭ گېپىنى قىلىمىز. شۇڭا مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە پاساھەتنىڭ گېپىنى باشتا قىلىشى، بالاغەتنىڭ گېپىنى كېيىن قىلىشىغا سەۋەبچى شۇ. ئەمدى پاساھەتنىڭكى ئۆزىنى ئۈچ خىل نەرسە بىلەن سۈپەتلەيدىغان بولدۇق. بىرسى مۇپرەت، يەنە بىرسى كالام، يەنە بىرسى مۇتەكەللىم. ئۇنداق بولغاندىكىن مۇپرەتتىكى پاساھەت قانداق بولىدۇ؟ يەنى سۆزلۈكتىن ئىبارەت بولغان يەككە يېگانە بىر دانە سۆزلۈكتىن ئىبارەت بولغان شۇ سۆزلۈكتە ئۇ سۆزنىڭكى پاساھەت بولۇشى قانداق بولىدۇ دېسە، مانا بولىدۇ، بۇ پاساھەت بولۇش شۇ سۆزنىڭكى خالىس بولۇشىدا، ھەرپلەرنىڭكى نېمە قىلىشتىن، ئۈركۈپ كېتىشتىن. خۇلۇس دېگەن خالىس، يەنى ھېچقانداق بىر نەرسە ئارىلاشماي شۇلا بولۇش دېگەن گەپ. تەناپۇر دېگەن ئۈركۈپ، بۇ قاملاشمايدۇ، بىر يەرگە كەلمەيدۇ، ئۇرۇشۇپ تۇرىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن مۇپرەتتىكى خالىس بولۇش دېگەن گەپ بىر كەلىمىنىڭكى، كەلىمىدىكى خالىس، يەنى پاساھەت بولۇش دېگەن گەپ، شۇ كەلىمە نېمىدىن تەركىب تاپىدۇ؟ ھەرپلەردىن تەركىب تاپىدۇ. ئەڭ ئاز ئۈچ ھەرپ. بىز بۇنى سەرپ ئوقۇپ بولدۇققۇ. ئۇنداق بولغاندىكىن 28 ھەرپنىڭكى ئۈچ ھەرپتىن تەركىب تاپقان شۇ كەلىمىنىڭ ئىچىدىكى ھەر بىر ھەرپنىڭكى بىر-بىرسى بىلەن قاملاشمايدىغان، سىغىشمايدىغان، مەن مەخرەجنىڭ ئۆزى بىرسى ئايا كەلسە، مايا كېلىدىغان بۇنداق سۆزنىڭ خالىي بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ كەلىمىنىڭ ئۆزى مۇپرەتچۇ بولىدۇ، دەيدۇ. چۈنكى مۇپرەت دېگەن كەلىمە ئەڭ ئاز ئۈچ كەلىمىدىن تەركىب تاپىدۇ. ئۇنىڭ يۇقىرىسى نېمە؟ مانا يەتتە ياكى سەككىز ھەرپتىن تەركىب تاپىدۇ. تاپقاندىكىن بىر يەرگە كەلگەندىكىن، كەلگەن ۋاقىتتا بۇ گەپنىڭ ئۆزى بىز ئاغزىمىزدا دەيمىز. ئاغزىمىز دېگەندىكىن ئاغزىمىز مانا ھەر ھەرپنىڭكى چىقىدىغان بىر ئورنى بار. بەزىلەر كالپۇكىمىزدىن چىقىدۇ، بەزىلەر چىشىمىزنىڭ ئارىلىقىدىن چىقىدۇ، بەزى دىمىغىمىزدىن چىقىدۇ، بەزى كېگىدەكتىن چىقىدۇ، بەزىلەر ئىككى تەرەپتىن چىقىدۇ. مانا مۇشۇنداق بىر قانچە خىل بۆلۈنىدۇ. بىر قانچە خىل بۆلۈنگەندىن كېيىن، بۇ يەردىكى مۇرەككەپ بولغان كەلىمىنىڭ ئىچىدىكى ھەرپلەرنىڭ ئۆزى، بىرسى ما يەردە چىقىدىغان ھەرپ بىلەن بىز ما يەردە چىقىدىغان ھەرپنى ئىككىسى قاراشقا ئەپ قويساق، ئۇ ئادەم جاپا تارتىدۇ، بىز «ئا» دەپ بولسا ئاغزى مۇنداق چىققاندىن كېيىن ئىككىسى بىر يەرگە كېلەلمەيدۇ. ما ئاغزىمىز بىلەن كالپۇكىمىزدىكى، كالپۇكىمىز ما يەردىكى، ما يەردىكى چىققان ھەرپلەر بىلەن بىر يەرگە بىر كەلىمە تاپسا، ئاندىن بىرسى ماسلىشىپ، يېقىن ھالەتتە بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ چاغ ئۆرۈپ كېتىشچۇ بولمايدۇ. بۇ ئېتىبارلا ئاندىكى بۇ نېمە بولىدۇ؟ كەلىمە پاساھەتچۇ بولىدىغان گەپ. ئەمدى يەنە بىرسى غارابەتتىن خالىي بولۇش كېرەك. يەنى شۇ كەلىمىنىڭكى ئۆزى غېرىب بولماسلىقى كېرەك. غېرىب دېگەن نېمە دېگەن گەپ؟ ما يەردە غېرىب مۇساپىر دەيمىز، خەق ئۇ يەردە تونۇمايدۇ دېگەن گەپ. تونۇماي، ما يەردە يەك يېگەنگە كېلىپ قالدى دېگەن گەپ. بۇ مەنىسى شۇ. ما يەردىكى غېرىب دېگەن گەپ، يەنى شۇ كەلىمىنىڭكى ئۆزىنى، ئا گەپنى تىڭشاۋاتقان ئادەمنىڭ ئۆزى، ئۇنىڭ ئۆزى بىلسىمۇ ما گەپ قىلغان ئادەم، ئا ئادەمنى شۇ بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن ئا گەپنىڭ ئۆزى، ئا كەلىمىنىڭ ئۆزى، ئا ئادەمنىڭ نېمە بولىدۇ؟ ئۇ غېرىب كەلىمە بولىدۇ. يەنى ئۇقمايدىغان، ئۆزىنىڭ تىلى بولمىغان بىر گەپ بولىدۇ. گەپ بولغاندىن كېيىن، مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇر تىلىنىڭكى ئىچىدىمۇ، ھەر يەرلىكنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر دەيدىغان بىر نېمىسى بار، گەپ بار. مەسىلەن، بىزنىڭكى كۇچا تەۋەسى ئۇز دېگەن گەپنى ئىشلەتمەيدۇ، ئۇقمايدۇ. بىزمۇ ئۇقمىغان، بۇ نېمە دېگەن گەپتۇ دەپ. ئۇز دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ شۇ ئىشلىتىۋاتقان ئادەملەرگە نىسبەتەن بۇ نېمە ئۇ؟ پەسىھ. ئەمما بىزگە نىسبەتەن، ئەگەر بىر ئادەم ئۆزىنىڭ گېپىنى ئىشلىتىپ، مەن بالاغەت گەپ قىلىمەن دەپ، شۇنىڭ ئىچىدە ئۇز دېگەن گەپنى ئىشلىتىپ قويسا، بىز شۇ گەپلەر قالغان گەپنى بىلەلمەيمىز ئاندىن. نېمە دەۋاتقان گەپتۇ دەيمىز. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداق، تىڭشاۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى ھېلىقى گەپنى بىلمەيدىغان، ئۇقمايدىغان بىر كەلىمىنىڭ ئۆزىنى ئىشلىتىپ قويۇشتىن ساقلىنىش كېرەك. ئاندىن كېيىن بۇ كەلىمىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن پاساھەت بولىدۇ دەيدۇ. بۇ تۆۋەندە دەيدۇ يەنە. يەنە مۇخالىپەتۇل قىياس. قىياسقا مۇخالىپ كېلىشتىن ساقلىنىش كېرەك. كەلىمىنىڭ ئۆزى. قىياسقا مۇخالىپ قىلىش نېمە؟ قىياس دېگەندىكى ما يەردىكى نەھۋى ۋە سەرپتىن ئىبارەت بولغان بۇ قانۇننىڭ بىر قانچە قانۇن بولدى ئەنە. بىز نەھۋىنى ئوقۇدۇق، سەرپنى ئوقۇدۇق. بۇنىڭكى ئۆزىگە تۇشلۇق قانۇن ۋە پىرىنسىپلىرى بار. بۇنى ھەممىنى نېمە قىلدى؟ بەكەتتى. قانداق قىلدى؟ مانا ئانا ئانداق قىلىمىز، مانا مانداق قىلىمىز، مانداق بولسا پەش ئوقۇيمىز، مانداق بولسا ئوقۇيمىز، ئانداق ئوقۇيمىز دېدى. شۇ قانۇنغا ئاساسەن زىت كېلىدىغان بىر گەپنى ئىشلىتىپ قويماسلىق كېرەك. ئۇ سەرپ بىلەن نەھۋىنى بىلىدىغان قانۇنغا ئاساسەن ئۇ گەپچۇ چىقىشى كېرەك، يەنى كەلىمىنىڭ ئۆزى. ئاندىن كېيىن مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە شۇ كەلىمىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ خالىس، يەنى پەسىھ كەلىمىچۇ بولىدۇ، شۇ دەيدۇ. بىز ئەمدى ما كىتاب ئەرەبچە كىتاب بولغاندىن كېيىن بىز ئەرەبچىلەرنىڭكى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا ۋە ئۇنىڭدىن باشقا مانا پۇسا تىل دەيدۇ، بۇ قەدىمىي تىل دەيدۇ، بۇنىڭكى ئاشتاق ئىكەنلىكىنى ئۇقۇش ئۈچۈن بۇ كىتابنى شۇ ئوقۇۋاتىمىز. بۇنىڭ ئاساسىي مەقسىتىمىز قۇرئان بىلەن ھەدىس. چۈنكى قۇرئان بىلەن ھەدىس بىزنىڭكى نېمىمىز ئۇ؟ دىنىمىزنىڭكى تىلى. دىنىمىزنى چۈشىنىش ئۈچۈن جەزمەن قۇرئان بىلەن ھەدىسنى چۈشىنىش كېرەك. ئاندىن كېيىن ئوقۇش كېرەك، بۇنى بىلىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئوقۇۋاتىمىز. ھازىر مەن بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا دەپ چۈشىنىشكە بولسۇن دەپ بۇ گەپنى ھەم قىلىۋاتىمىز. ئەمدى مانا مۇشۇ ئۈچ نەرسىدىن خالىي بولسا، ئۈچ نەرسە بىر كەلىمىدە بولمىسا، ئاندىن كېيىن بۇ كەلىمىنىڭ ئۆزى نېمە بولىدىكەن؟ پەسىھ كەلىمە بولىدىكەن. مۇشۇ گەپنى قوراشتۇرۇشسىز كالام قىلىشسىز بالاغەت ئاندىن كېيىن بولىدۇ. بۇ بولىدۇ. ئەمدى ئۇنداق بولغان بولسا، ھەرپلەرنىڭكى ئۈركۈشى دېگەن نېمە دېگەن گەپ؟ نەپەرە، نەپرەتلەندىم دەيدىغۇ ئەمدى ئەرەبچە تىلدا، بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ. مانا مەن نەپرەتلەندىم دېگەن گەپ، ئۇنىڭدىن مەن قاچتىم، كۆڭلۈم تارتمايدۇ دېگەن گەپ، ئۇرۇش مۇشۇنداق قىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئاندىن ئۇ تەناپۇر دېگەن گەپ شۇ. تەناپۇرۇل ھۇرۇپ دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇنى كىم بىلىدۇ؟ كىم بىلىدۇ؟ بىز ئۇقمايمىز ئەرەب تىلىنىڭ نېمىسى. قانداقسا ھەممىمىز تېخى ئەرەبنى جىق ئوقۇغان، قۇرئانى كەرىم ياد ئالغان ھاپىزلارنىڭ ئۆزىغۇ ئەرەبلەرنىڭكىدىنمۇ ياخشى ئايەت تىللىرى شۇنداق كېلىدۇ، كۆنىدۇ. ئەمما بۇنى غەيرىي مىللەتلەر، ئەرەب بولمىغان مىللەتلەرنىڭ ھەممىسى كەلمەيدۇ، بۇ ھېساب ئەمەس. بۇ ئەرەبلەرنىڭ ئىچىدىكى رەسمىي ئاشۇ ئەرەب دەۋاتقان خالىس، ئاش باياۋاندا ياشاۋاتقان ئاش ئەرەبلەرنىڭكى ئۆزىگە قاراپ بۇنى بىلىدۇ. بۇنى بىلىدۇ. مەسىلەن، تەناپۇر بولۇپ، بۇنى زەۋق سەلىم كەشىپ قىلالايدۇ دەيدۇ. يەنى ئۇنىڭكى تەبىئىتى ساق-سالامەت بولغان، ساق-سالامەت بولغان، ئۇنىڭكى تەبىئىتى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەجنەبىي بولغان سىرتتىكى يات مىللەتلەرنىڭكى بىر قىلىققا تەسىر ئۇچرىمىغان. قانداق ئەرەب بولسا ئەرەب بويىچە، قانداق بولسا ئۇيغۇر، ئۇيغۇر بويىچە بولسا، ئاندىن كېيىن بۇ گەپنىڭكى ئۆزىنى، ما گەپنىڭ ئۆزى، ھېلىقى ھەرپلەرنىڭ ئۆزى، ما كەلىمىنىڭ ئۆزى تەركىب دەپتۇ. بۇ يەردە تەناپۇر بارمۇ يوقمۇ دەپ، بۇ ئادەمنىڭ ئاغزىغا كېلىدۇ. بۇ ئادەمنىڭ ئاغزى ئاشۇ چىپلىشىپ كېلىپ تۇرىدىغان گەپ. ۋاق بولمىسا، باشقا بىر گەپكە بولسا، ئۇ چاغ كېكەش، ئۇ چاغ بىردەمكى بىردەم كەلمەيدىغان گەپ. مانا بۇنى دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇنى تونۇشنىڭكى ئۆزى كىم؟ بۇنى تونۇشنىڭكى ئەڭ ئاساسىي ئەرەبنىڭكى كالامىنى تونۇش كېرەك. يەنى ئەرەبنىڭكى سۆزىنى تونۇشىمىز لازىم. ئاندىن كېيىن ئەرەبنىڭ سۆزىنى تونۇمىساق، ئەرەبنىڭ سۆزىنى تونۇش ئۈچۈن نېمە قىلىمىز؟ لۇغەتنى ئوقۇيمىز. مۇنجىدنى كۆرىمىز. مۇنجىدنى كۆرۈپ، شۇنىڭ ئىچىدىكى، ھە، ما گەپ بولغان بولسا، ئەرەبنىڭ گېپى ئىكەن. ئەمما بۇنىڭ بولمىغان بولسا، دەخىل دەيدۇ. بولۇپمۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە بۇنداق ئەرەب خالىس تىل بولمىغان تىللار ناھايىتى ئەرەبلەرنىڭ ئىچىگە جىق كىرىپ كەتتى. ئىنگلىز، ئالمان، رۇس، تۈرك دېگەنلەرنىڭكى تىلى ئۇلارغىمۇ جىق جۇق دەخلى بولۇپ، يەنى بولۇپ، مۇشۇ ئەبجەش بولۇپ كىرىپ كېتىشلىك. مانا بۇ نەرسە ئەرەبتىن رەسمىي ئايرىغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن لۇغەت ئالىملىرى، نەھۋى سەرپ ئالىملىرى بىلالايدۇ. بۇ ئادەمنىچۇ نېمە قىلالايدۇ؟ بىلالايدۇ. شۇنىڭدەك بىزنىڭكى ئۇيغۇر خەلقىنىڭكى تىلىنىڭكى ئۆزىنىمۇ، ئاشۇ ئۇيغۇر تىلىنىڭكى ئەدەبىيات ۋە ئۇ تىلشۇناس ۋە ئۇنىڭدىن باشقا مانا، ئەدەبىي يازغۇچىلارنىڭ ئۆزى بۇنى نېمە قىلالايدۇ؟ ئەدىبلەرنىڭ ئۆزى بۇنى بىلالايدۇ. بۇ رەسمىي ما ئۇيغۇر تىلىكەن، ساپكەن دەپ. ئەمدى ئۇ ھازىرقى دەۋرىمىزدە يېڭىدىن سۆز پەيدا بولغاندىن كېيىن باشقا سۆزنىڭ ئۆزىمۇ ئەرەب ئۇيغۇر تىلىغا ئەكىرىدىغان بولۇپ قالدى. جىق ئادەم بىلمەيدۇ ئەمدى. مانا بۇ تونۇشنىڭ نېمىسى شۇ. ئەمدى بۇ تاناپۇرنىڭ مىسالى قاۋۇ. بۇنىڭكى مىسالى مەن بىر مىسال كۆرسىتىمەن دەيدۇ. ئۇ قاۋۇ. غدائره مستشرة إلى العلا تظل إقاسه في مثنى ومرسل دېگەن ئىمرۇئۇل قەيس دېگەن ئادەمنىڭكى شېئىرى. ئىمرۇئۇل قەيس دېگەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىنلىرىدا ئۆتكەن ئادەم. بۇ ئەرەب ئەدەبىياتىنىڭكى ئىچىدىكى ئەڭ چوڭ بىرىنچى پېشۋاسى بۇ. بۇ ئىمرۇئۇل قەيسنىڭكى ئەرەب شېئىرىنىڭ ئىچىدە سەبئى مۇئەللەقات دەيدىغان ۋە ئۇنىڭدىن باشقا ئەشرى مۇئەللەقات دەيدىغان ئىككى دانە چوڭ كىتاب بار. بۇنى ما ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭكى ئالدىدا ئەرەبلەر شۇ ۋاقىتتا بۇنى جەملەپ قويۇپتىكەن. بۇ نېمە دېگەن گەپ؟ سەبئى مۇئەللەقات دېگەن يەتتە دانە شېئىر باركى، بۇ شېئىرنى ئالتۇن بىلەن يېزىپ كەبىگە ئېسىلىدۇ. بۇ ئېتىبار سەبئى مۇئەللەقات دەپ ئاتالدى. شۇنىڭكى بىرىنچى شېئىرسىنىڭكى ئۆزى ئىمرۇئۇل قەيس كېلىدۇ. ئىمرۇئۇل قەيس. ئەمدى ئىمرۇئۇل قەيسنىڭكى شېئىرىنى ئوقۇغان ئادەم ئۇ شۇنداق داڭلاپ كېتىپ، بۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان بۇنداق بىر شېئىر يوق دەپ، ئۇنى داڭلاپ، ئۇنى مۇكاپاتلاپ قىلمىغان ئىش قالمايدۇ. ئەمما شۇنداق تۇرغان قۇرئانى كەرىمدە ئىككىسى سېلىشتۇرۇپ، ئىككىسى پەرق ئەمدى، پەرق چىقىدۇ. ئۇنىڭ نېمە چىقىدۇ؟ قۇرئانى كەرىمدە ئەلھەمدۇلىللا دەپ باشلايدۇ. بۇنىڭدىچۇ؟ بىرىنچى سەبئى مۇئەللەقاتنىڭ بېشىغا قارىسا، قىبا نەبكى بىزىكرا ھەبىبى دەپ، ئۆزىگە مەشۇق بولۇپ قالغان بىر خوتۇننى ئەسلەپ تۇرۇپ، ۋاي تۇرۇپ تۇرۇڭلار، بىز بۇ گەپنى ئەسلىۋالدى دەپ شۇ گەپنى قىلىدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا قانداق پەرق باركەن؟ نېمىشتا؟ ئەمدى دەيدىكى، بۇ ئىمرۇئۇل قەيس ئۆزىنىڭكى شۇ ئاشىق بولۇپ قالغان ئۆزىنىڭكى تاغىسىنىڭكى بىر قىزى باركەن، شۇ قىزىنى داڭلاپ شۇنداق دەيدۇ، مەشۇق. مانا بۇ خېنىمنىڭكى چاچلىرى، ئۆرۈمە چاچلىرى ئۈستۈنگىدۇر، ئۆرلىگۈچىدۇر، نېمىگە؟ ئۈستۈن تەرەپكە دەپتۇ. مۇستەشرات. مۇستەشرات دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە؟ تاناپۇر. تاناپۇر بولغاندىن كېيىن ئىمرۇئۇل قەيستەك مۇشۇنداق پاساھەت، بالاغەتلىك ئادەمنىڭ ئۆزى بۇنىڭكى ئىچىدىنمۇ پاساھەت بولمىغان گەپنىڭ ئۆزى چىقىپ قالىدۇ. بۇ يەردىكى تاناپۇر نەدىن چىقتى؟ زىراتۇن دېگەن ۋاقىت ئۆزىدە تا بىلەن زانىڭكى ئارىلىقى. تە، زە مانا. تە بىلەن ئىككىسىنىڭكى ئارىلىقى نېمە؟ ئىككىسىنىڭ ياقى مەخرەج بىر. ئۇچا يېقىن، يېقىن. ئەمما شىچۇ، شى دېگەن ئا يەردە چىقىدۇ. ئۇنداق بولغاندا ئىككىسىنىڭكى ئارىلىقى ما يەردە چىقىپ، مانداق كېلىش كېرەك، بۇ يەردە ئاخىرى مانداق دېگەندىن كېيىن بۇ تەس. تەس بولۇپ قالغان بۇ يەردە، گەپنىڭ ئۆزى، ئىچىدىكى ھەرپنىڭ ئۆزى بىر-بىرسىگە قاملاشماي، بىزنىڭ ئاغزىمىز چىققان ۋاقىتتا ئۈركۈپ، بىز تىلىمىز ئاجىز ماجىز كېلىپ، جىق ئادەم دېيەلمەيدۇ بۇنى. مۇستەشراتى دەپ باققىلى بىزگە زادى كەلمەيدۇ. ئەرەبلەر ئۆزىمۇ كەلمەيدۇ. كەلمىگەندىن كېيىن بۇ يەردىكى مانا تاناپۇرنىڭكى سەۋەبى مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. مانا مۇشۇنداق نەرسىدىن خالىي بولسا، بىز بۇنى پاساھەت دېمەيمىز. مۇشۇ نەرسە خالىي بولسا، ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ پاساھەت بولىدۇ. مىسال ئۈچۈن شۇ. ئەمدى غارابەت دېگەن نېمە؟ ئىككىنچىسى، شۇ پاساھەت بولماقچى بولغان كەلىمىنىڭكى ئىككىنچى شەرتى، شۇ كەلىمىنىڭ ئۆزى غېرىب بولماسلىقى كېرەك. يەنى شۇ تىڭشاۋاتقان، ئوقۇۋاتقان كىشىلەرنىڭ ئۆزىگە ئىشلىتىلگەن تىلنىڭ ئۆزى غېرىب بولماسلىقى كېرەك. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇقمايدىغان بۇنداق بىر گەپچۇ بولماسلىقىچۇ كېرەك. دەيدۇ ئەمدى. بۇ ناھايىتى جىق مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى مەتنى ئوقۇغاندىن كېيىن مۇشۇنداق چۈشىنىمىز ئەمدى. ئەمدى بۇ يەردە غېرىب دېگەن گەپ، يەنە ھازىر دېگىنىمىزدەك، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ گەپنى ئەمما ئۇيغۇر تىلى ياكى ئەرەب تىلى بولسىمۇ، ئۇ يەردە ئىشلىتىۋالسىمۇ، بار بولسىمۇ، لېكىن ئۇ گەپنىڭكى ئۆزى، ئۇ گەپنى ئۇ يەردە ئىشلىتىش ئادەت يوق. مەسىلەن، ھازىر دېگەن ئۇز دېگەندەك. بىز ئۇيغۇر تىلى بولسىمۇ، لېكىن بىزنىڭكى شىمال تەرەپتە ئۇنداق ئىشلارغا ئادەت يوق. بولغاندىكىن بۇ گەپنى ئاشۇنداق ئىشلىتىپ قېلىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ، جانىزە؟ مانا ما قائىدىگە ئاساسەن، چۈشەمدۇ، چۈشىمەمدۇ، بىز ئۇقمايمىز. بۇ غەرىبچۇ بولىدۇ. بۇنداق بىر گەپنىڭ ئۆزىدىن مانا كىتاب يازغان، مۇشۇنداق يازغۇچىلارنىڭ ئۆزى، گەپ قىلغان ئادەمنىڭ ئۆزى بۇنى ساقلىنىشى كېرەك. ئۇندىن كېيىن بالاغەتلىك بولىدۇ. مەسىلەن، ئۇ قاۋۇن، ومقلة وحاجبا مزججا وفاهما ومرسلا مسرجا دەپتۇ بىر شائىر. مانا بۇ شائىر بۇما بىر ئايالنى داڭلاپ، شۇنداق، ئاياللارنى، يەنى بىر قىز بالىنى داڭلاپ مۇشۇنداق شېئىر دېگەن بۇمۇ. ئوقۇيدۇ بۇ شېئىر. بۇ نېمە دەيدۇ دېسە، ومقلة دېگەن ئاشكارا قىلدى بۇ قىز بىر كۆزنى. مۇقلەت دېگەن كۆزنىڭكى ئاشۇ، مۇشۇ ئويمات، مۇشۇ تەرىپىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ مۇقلەت. قاپقارا، ئاپئاق كۆزنىڭ ئۆزىنى مۇقلەت كۆز دەيدۇ ئەرەبچىدە. بۇ مۇقلەت، يەنى، كىيىك كۆز. مۇشۇنداق كىيىك كۆز بولغان ھالەتتە بۇ خېلى ماڭا ئاشكارا بولدى دەيدۇ. كى ئۇ نېمە؟ حاجبا مزججا. بىر قاش بىلەنكى ئۇ قاش نېمە؟ ئىنچىكە دەيدۇ. توم، مۇنداق قاش بولسا سەت بولىدۇ، ئەنە ھەممىمىزگە مەلۇم. ئەمما قېشنىڭ ئۆزى شۇنداق ئىنچىكە بولسا، ئەنە قەلەم قاش، مانا دەپ ئاشۇنداق داڭلايمىز ئەنە. دېگەندىكىن مۇشۇنداق بىر ھالەتتە بۇ خېلى ماڭا نېمە بولدى؟ ئاشكارىچۇ بولدى. مۇنداق قارىسام مۇشۇنداق كۆرۈنۈپ كەتتى دەيدۇ. وفاهما ومرسلا مسرجا. يەنە ئاشكارا بولدى بۇ خېنىم. پەھم، قاپقارا بولغان ھالەتتە، كۈمى بولغان ھالەتتە. يەنى كۈمى بولغان ھالەتتە دېگىنى چېچى قۇپقارا بولغان ھالەتتە ئاشكارا بولدى. چېچى بەك قاپقارا دەيدۇ. ۋە ئەمدى بىزنىڭكى مۇشۇ ئاسىيا، شۇنىڭدەك، مۇشۇ ئەرەب دۆلەتنىڭ ئۆزىدە بىر ئاياللارنىڭكى يا بىر قىز بالىنىڭ چىرايلىق بولۇشىنىڭكى تەسۋىرى نېمە بىلەن تەسۋىرلەيدۇ؟ چېچى نېمە بولۇش؟ قارا بولۇش. چېچىنى قارا بولۇشنىڭ ئۆزى گۈزەل دەيدۇ. ئەمما ياۋروپالىق ئۇلۇغ كەلسە چېچى سېرىق بولۇشى گۈزەل دەيدىكەن. ھازىر شۇنىڭغا ئەگىشىپ، بۇنىڭكى گۈزەللىك تۇيغۇسىنىڭ، گۈزەل چۈشەنچىسىنىڭ ئۆزى ياۋروپادىن بىزنىڭكى بۇ رايوندىكى كىشىلەرگە بىر تەسىر قىلىپ، مۇشۇ سېرىق چاچ كىشىنىڭكى ئۆزى، سېرىق چاچ ئاياللارنىڭ چىرايى كۆرۈنۈپ قالدى دېگەن گەپ، بۇنىمۇ شۇ بولۇپ قالدى ئەمدى. بۇ تەسىر. شۇنىڭدەك، مانا مۇشۇنداق قاپقارا بىر چاچنى ئاشكارا قىلدى ۋە مۇرسىلەن ۋە بىر بۇرۇننىكى نېمە ئىدى ئۇ؟ مۇسەررەج ئىدى. مۇسەررەج قىلىنغان بىر بۇرۇننىكى ئۆزىنى نېمە قىلىندى؟ مانا ئاشكارا بۇ قىلدى بۇ خېنىم. يەنى بۇ بۇرۇن دېگەن مۇسەررەج دېدى. مۇسەررەجنى بىز ئۇقمايدۇ ئەمدى. ما يەردە ھازىر، بۇنى دېمەكچى بولساق، مۇسەررەج دېگەن گەپنىكى بىر بۇرۇنكى مۇسەررەج ئىدى دېدى. مۇسەررەج دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە، سىراج دەيدىغان بىر ئادەم باركەن. بۇ ئادەمنىڭكى ئىشلەتكەن قىلىچنىڭكى ئۆزى ناھايىتى مەشھۇر بىر تۈمىچى ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىچنى شۇ ئادەم ياسىغان قىلىچنىڭ ئۆزى بەك مەشھۇركەن. بۇنىڭكى ئىسمى نېمە؟ سەيپ سىراج دەيدىغان بىر ئادەت باركەن. ما يەردە دەيدۇ ئەمدى. سۇرەيجىغا مەنسۇپ بولغان مۇشۇنداق بىر قىلىچ دېمەكچى. ئەمدى بۇ يەردە مۇسەررەجنىڭ ئۆزىنى شۇ سۇرەيجىگە مەنسۇپ بولغان بىر قىلىچ دېگەن ئىشلىتىشنى جىق ئادەم بىلمەيدۇ. ئۇنى نېمە قىلمايدۇ؟ ئەرەبلەرنىڭ ئىچىدىن جىق ئادەمچۇ بىلمەيدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مۇسەررەجەن دېگەن گەپنىڭ ئۆزىنى مۇرسىلەن دېگەن بۇرۇن دېگەن گەپنىڭ ئۆزى سۈپەتلەپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە بولۇپ قالدى؟ بۇ غېرىب بولۇپ قالدى. چۈنكى ما گەپنى، ما ئادەمنى دېسىمۇ، ئۆزى بىلسىمۇ، لېكىن قالغان ئادەم بىلمىگەندىكىن، مانا بۇ نېمە ئەمەس، ئۇ پاساھەتلىكچۇ ئەمەس. دېمەك، مانا مۇشۇنداق نەرسە خالىي بولۇشچۇ كېرەك، دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن مۇسەررەج دېگەن گەپنىڭكى يەنە بىرسى بار. يەنە بىرسى بار، سىراج. سىراج دېگەن نېمە؟ چىراغ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەرەبچە تىلدا. سىراج، سىراجە مۇنىرا دەيدۇ ئەنە قۇياشنىڭ ئۆزىنى. ئۇنداق بولغاندىكىن سىراج دېگەن گەپ چىراغقا مەنسۇپ بولغان بىر نېمە ئۇ؟ بۇرۇن. سىراجقا مەنسۇپ بولغان بۇ بۇرۇن دېگىنى چىراغ قانداقتا ئاپئاقتى، ما خېنىمنىڭكى بۇرنىمۇ ئاپئاق، يەنى بەك پاكىز دېمەكچى. يەنى ئۇ خېنىمنىڭكى بۇرنى ئۆزى پاكىز، پارقىراپ تۇرغاندەك، قۇياش نېمىدەك، چىراغتا ئاشتا بولغان يەرنىڭ ئۆزىدە قالغان يۈزلىرىنىڭ باشقا تەرىپى شۇنداق بەك پاكىز دېگەن گەپ. شۇنداق ھالەتتە نېمە قىلدى بۇ؟ ئاشكارا بولدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مۇسەررەجەننى يا سەيپ سۇرەجى دېگەن گەپمۇ، ياكى بولمايدۇ چىراغتەك دېگەن گەپمۇ، بۇنىڭكى ئۆزىنى ما تىڭشاۋاتقان، ئوقۇۋاتقان ئادەمنىڭ ئۆزى بۇنى بىلمەيدۇ. بۇ نېمە ئۇلارغا نىسبەتەن غەيب. ئۇنداق بولغاندىكىن بۇ كەلىمىنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ مانا پاساھەتلىك كەلىمە ئەمەس دەيدۇ ئەمدى. ئەمدى مۇخالىپەتۇل قىياس نېمە؟ مۇخالىپەتۇل قىياس دېگەن ھازىر دېگىنىمىز، يەنى قىياسقا زىت كەلمەسلىك كېرەك دېدۇق. يەنى قىياس قالما يەردىكى قانۇن. نەھۋى ۋە سەرپنىڭكى قانۇنلىرى بار. شۇ قانۇنغا زىت كەلمەسلىك كېرەك. زىت كەلمەي شۇ قانۇن بويىچە ئاندىن گەپنى شۇ قىلىش كېرەك. ئاندىكى چۈنكى ھەر مىللەت، ھەر مىللەتنىڭ ئۆزىگە چۈشۈپ بىر قانۇنى بار گېپىنىڭ. بۇنى شۇ مىللەت ئۆزى بىلىدۇ كىشىلەر. شۇ بىلگەندىكى شۇ بويىچە گەپ قىلىش كېرەك. ئۇنىڭدىن قارشى گەپ قويغان بولسا قانۇنغا چۈشمەي، ئۇ گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەسىھ بولمايدۇ. پەسىھچۇ بولمايدۇ كەلىمە. مەسىلەن، ما شائىرنىڭكى ئەبى نەجىم دېگەن شائىرنىڭ سۆزى ئىكەنكى، ئەلھەمدۇلىللاھىل ئەلىييىل ئەجلەلى دەپتۇ. ھەمد ئاللاغىكى ئۇ ئالىي ئىدى، ئەڭ كاتتا ئىدى دېگەن گەپ. كاتتا ئىدى دەپتۇ. ئەسلىدە ئەل ئەجلەل دېگەن گەپنىڭ ئۆزى بىز سەرپ قائىدىسى ئوقۇدۇق. ئىككى، مانا، نېمە، ھەرپ مۇزارەتنىڭ ئۆزى ئىككىسى بىر يەرگە كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئالدى ھەم ھەرىكەتلىك بولغان بولسا، ئۇنىڭكى بىرىنچى ھەرىكىتىنىڭكى، مانا، ھەرپنىڭكى ھەرىكىتىنى تاشلاپ، ئۇنىڭكى ئىككىنچىسى نېمە قىلىمىز؟ ئىككىنچىسىنى كىرگۈزۈۋاتىمىز، ئىدغام قىلىۋاتىمىز دېگەن بىر قانۇننى بەركەتتۇق. بۇنى تېخى ئۆتكەندە ئوقۇدۇق ئەلپىيدە بار. مانا پەررە يەپىررۇ، مانا ئەپەررە دېگەن گەپنىڭ ئۆزىنى شۇ مۇشۇنى ئوقۇدۇق. ئۇنىڭكى پەرەنى ئەسلى پەرەرە دېدۇق. مانا ئىككىلىسى ئوخشاش كېلىپ قالدى پەئەلەگە. كەلگەندىن كېيىن ئۇ چاغدا بىرىنچى ھەم جىنسى بولغان ھەرپنىڭكى بىرىنچى ھەرپىنى تاشلىۋېتىپ، ئۇنى ساكىن قىلىپ، ئاندىن كېيىن ئۇنى ئۈچىنچى كىرگۈزىمىز دېدۇق. ئانداق بولغاندىن كېيىن ئەجلەل دېگەن گەپنىڭ ئەسلى قائىدە بويىچە، سەرپ قائىدىسى بويىچە نېمە دېيىش كېرەكتى؟ ئەجەللى دېيىش كېرەكتى. ئەجەللى دېمەي، بۇ ئىدغامنى، بۇ ئىدغامنى پەرق قىلىپ، ئۇنى يېشىپ، ئەجلەلى دەپتۇ. بۇ سەرپنىڭ قائىدىسى توغرىچە بولمىغان ئىش. بولمىغاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزى نېمە دېمەيمىز ئۇنى؟ مانا پاساھەتلىك كەلىمە دېمەيمىز، دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ غەربنىڭكى ئۆزى. يەنە بىرسى ئاندىن كېيىن پاساھەتلىك بولغۇچىنىڭ ئۆزى قانداقكى غەربتىن خالىي بولغاندەك، مانا شۇ گەپنىڭ ئۆزى قۇلاققا سەت ئىشلىتىشتىن خالىي بولۇشى كېرەك. مانا قۇلاققا سەت گەپ مۇنداق سەت ئىشلىتىلگەن بولسا، ئۇ گەپنى ئىشلىتىپ قالغان بولسا، ئۇ گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ پاساھەتچۇ بولمايدۇ. ئۇنى خالىي بولۇشى كېرەك. مەسىلەن، مۇبارەكۇل ئىسمى ئەغەررۇل لەقەب كەرىمۇل جىرشا شەرىپۇل نەسەب دەپتۇ. مانا بۇ ھېلىقى مۇتەنەببى دېگەن ئادەم سەيپۇددەۋلە دېگەن بىر ئادەمنى داڭلاپ، شۇنداق داڭلاپتۇ. يەنى بۇ ئادەم ئىسمى مۇبارەك دەيدۇ. سەيپۇددەۋلەنى. دۆلەتنىڭ قىلىچى دەپ، مانداق ئىسىم. ئەغەررۇل لەقەب. بۇنىڭكى لەقىبى نېمە؟ قاشقىلىق. يەنى ئۇنىڭكى بىر دانە لەقىبى باركى، باشقا ئادەم بۇنى ئىشلەتمەيدۇ دەيدۇ. قانداقكى، ھېلىقى قالغان ھەممىسى باشقىلار ئىشلەتسىمۇ، ھېلىقى نېمىدەك، ئاتتەك، ئاتنىڭكى يا قاشقىسى بولغان بولسا، باشقىسى بولمايدۇ يەنى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى سەيپۇددەۋلە دەپ بىر خىل ئىسمى بار، لەقىبى بار. بۇنى پەقەت شۇ ئادەملا بىلىدۇ. مانداق ئادەم بۇ. يەنە كەرىمۇل جىرشا، شەرىپۇل نەسەب. بۇ ئادەمنىڭكى نەسىبى نېمە ئۇ؟ مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا نەسىبىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ ناھايىتى ئېسىل. شۇنىڭدەك نەسەبنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى ئۇلۇغ. نەپسى بەك ئېسىل، نەسىبى ئۇلۇغ ئادەم. جىرشا دېگەن نەپسى دېگەن گەپ. نەپسى بەك ئېسىل، نەسىبى ئۇلۇغ ئادەم بۇ، دەپتۇ. مۇشۇ ئادەمدە جىرشا دېگەن گەپنىڭكى ئۆزى، جىرشا دېسە ئادەمنىڭ قۇلىقىغا، بىز ئاڭلاپ داۋاملىق ئۇنداق ئاڭلىغان بىلەن يېڭى ئادەمنىڭ ئۆزىگە ما قۇلاق سەت ئاڭلىنىدۇ. بۇ جىرشا دېسە، بۇ جىرى ھەممىسى ھېلىقى ئاشكارا قىلىنغان ھۇرۇپتىن تەركىب تاپقان بىر كەلىمە بولغاندىكىن، جى، رى، رى، شى. يەنى بۇ ھەر ھەرپنىڭ ئۆزى ئايرىم ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق جاراڭلىق چىقىدۇ. بۇ ئۈچى بىر يەرگە كەلگەندىكىن، ئۈچى بىرىشىپ تېخىمۇ ئادەمنىڭ قۇلىقى سەت ئاڭلاپ، ھەدە گەپ دېگەن ئىنساننىڭكى قانداق بولۇشى كېرەك؟ مانا نورمال ئوبدانچۇ بولۇش كېرەك. يېقىملىق بولۇش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئىنساننىڭ گېپى بولىدۇ. ئەمما قۇلىقى سەت ئاڭلايدىغان، بۇنداق بىر گەپ بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئوبدانچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بىز ئەمدى پاساھەتنىڭكى مۇپرەتتىكى مانا، مۇپرەتتىكى پاساھەت بولۇشنىڭكى شەرتلىرىنى نېمە قىلدۇق؟ ئۇقتۇق. ئۈچ نەرسىدىن نېمە بولۇشى كېرەككەن؟ خالىيچۇ بولۇشچۇ كېرەككەن. ئۈچ نەرسىدىن خالىي بولسا، ئاندىكى بۇ كەلىمىنىڭ ئۆزى پاساھەتلىك كەلىمىچۇ بولىدىكەن. بۇنىڭدا مانا نېمە بولۇشى كېرەككەن؟ مانا تاناپۇردىن خالىي بولۇشى كېرەككەن، دېدۇق. ئۇنىڭدىن كېيىن مانا مۇخالىپەتۇل قىياستىن، ئۇنىڭدىن خالىي بولۇشى كېرەككەن، دېدۇق. مانا مۇشۇنداق، مانا مۇخالىپەتۇل قىياس، تاناپۇر ھۇرۇپ، غارابەت دېگەنلىكلەرنىڭكى ئۆزىدىن ھېلىقى ئىشلىتىلگەن كالامنىڭ ئىچىدىكى كەلىمىنىڭ ئۆزى بۇنداقچۇ بولماسلىقى كېرەككەن. ئاندىن كېيىن بۇ كەلىمىنىڭكى ئۆزى پاساھەت كەلىمە دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇنى ھازىر نېمە قىلدۇق؟ ھازىر بۇنىچۇ ئوقۇدۇق، يەنى ئۇقتۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.